ادا دوستو هي ڏسو هي منهنجو ڳوٺ آ ۽ هن مهل منهنجو تقريبن ڪوئي گوڏن کان مٿي پاڻي ۾ مان بيٺو آهيان ۽ هي منهنجي پويان جيڪو آ هي مين روڊ آ اسانجو ۽ هي اسانجا جيڪي دوست آهن هي ڏسو ٿا هي سامان پيا ڪڍن هنن جا گهر ڊهي ويا آهن ۽ هي ڪجهه سامان ڪڍي ويا آهن ڪجهه ڪڍن پيا. اڃا تائين هن ڳوٺ ۾ هڪڙو به ماڻهو نه پهتو آ سرڪاري پڇڻ به نه آيو آ ته جيئرا آهيو يا مري ويا آهو ۽ نه ڪو امدادي ڪا ٽيم آئي آ سو بس اسان جي ڪوشش اها ئي آ ته پنهنجن ٻچن کي ڪڍي وڃون هتون ٻيو ته هاڻي ڪو آسرو ڪنهن جو آهي ڪونه الله جو آسرو آ هي ڏسو ٿا جيڪي آهن هنن سان اها حالت لڳي پئي آ. ڪراچيء کان اچي ٻڏڻ آيا ني. ٻڏڻ آيو آهيان نه اچ اچ تون هتي جيڪي ٻڏڻ آهن مان انهن کي ڪڍڻ آيو آهيان. ها نه. ها. آئي هاء. شان خير آ خوش. ڇا حال آ. ساو. خوش خير. پوء هاڻي. بس بابا هي رڪارڊ ڪيون پيا جيڪي ماڻهو چون پيا ته با خير ٿي ويو آ ۽ ايتري معنيٰ هي اسان جو سائين مين روڊ آ اسان جو جنهن مان مان آيو آهيان اندر هن مهل به روڊ تي بيٺو آهيان ۽ هيڏانهن هڪڙو اسان جو دوست اچي پيو منهنجو بچپن جو يار روف ڳاهو ۽ موالي جنهن کي مان چوندو آهيان منهنجو بچپن جو دوست آ هن جي حالت تان ڏسو هو پنهنجو سامان پيو ڪڍي گهر مان هن جو مڪمل گهر ڪري چڪو آ هن جي ڪا شي ڪون بچي آهي آهستي آهستي سامان پيو ڪڍي سو هيء حالت لڳي پئي آهي هتي اسان جي ڳوٺ ۾. بابا ادا هاڻي مشڪل ۾ ڪونه ڇڏبو توهان کي. مان جيئرن تي پهتو آهيان انشاء الله جيئرا ئي ڪڍبا هتان. ڊرامي واري تي اعتبار ڪر اڃا به وري صحافي تي شڪ ڪر. بابا هي ڪاوڙيا ويٺا آهن اسان تي هتي. بابا جڏهن هي نٿا هلن هي ڏسو ته هيڏي گهر آهن سڄا مان وڃي ڪونه ٿو سگهان هن پاسي ڏي ڊٿل گهر آهن سڀ هيڏي مان نٿو وڃي سگهان ڇو جو هيڏي الاهي پاڻي به آهي ۽ ختم آهي ۽ هي هڪڙو گهر آهي مان توهان کي ڏيکاريان ٿو هي به هتي آهي. هيٺ آهي لهڻ جي جڳهه؟ آهي آهي. لهي ويندو ماڻهو؟ ها لهي ويندو لهي ويندو لهي ويندو. ڇو جو ڪا خبر نه آهي ڪيترو پاڻي آهي ڇا آهي ڇا نه آهي. هي ڏسو هيڏي ٿورو هي رڪارڊ ڪر هي جيڪي سڄو مڪمل هي گهر ڪري پيو آهي ۽ مڪمل تباهه ٿي ويو آهي بلڪه هي گهر هن کان اڳيان به جيڪي آهن اهي به گهر ۽ سامهون وارا گهر آهن هنن ڏي رستو منهنجي خيال ۾ مان نٿو وڃي سگهان پاڻي ۽ جيڪي ڪنڊا آهن هتي اهي آهن ته مشڪل آهي وڃڻ اوڏي پر انهن سڀني جا گهر ڪري پيا آهن انهن گهرن ۾ ڪوئي ڪونهي ڪوئي خالي آهن ته منهنجي ڳوٺ ۾ منهنجي چوڻ جو مطلب ته منهنجي ڳوٺ ۾ اگر جيڪڏهن چيچن تي ڳڻڻ جيترا ماڻهو آهن ته انهن کي اهو آسرو ڪونهي ڪو ته اسان ڪنهن ڏي وڃون تڏهن رهيا پيا آهن باقي ڪو به ڪونهي ڪو بلڪل سنسان ڳوٺ ٿي ويو آهي ۽ خالي ٿي ويو آهي ۽ بلڪل تباهه ٿي ويو آهي ته هي جيڪا آفت آئي آهي انهي کي حڪومت اگر چوي ٿي ته ٻه هاڻي مان ٻڌو هيو ته 2010 جي ٻوڏ کان بهتر آهن حالات هي آهن حالات بهتر 2010 جي ٻوڏ ۾ علائقا متاثر ٿيا هي سڄو صوبو ختم ٿي ويو آهي سو بس دعا ڪيو الله ۽ ان جو آسرو ۽ دعائون آهن ته بهتر ٿي وڃي. اهڙو آهي. ڏي حال احوال. بچاء ٿيو اٿو؟ بچاء ڇا جو ڳالهه ڪا شيء ڪانه بچي آهي ڇا بچاء آهي.